ساداتنا خلتنا اخلتنا ائمتنا اماما اعظم محمدا عبده ورسوله. السلام علیکم. آج جو خطبہ ہم سننے جا رہے ہیں، اس کی ترتیب، اس کے الفاظ اور اس کا ترنم آپ کو حیران کر دے گا. ایک ایسا شخص جو کہ عرب کے علاقے میں پیدا نہیں ہوا، عربی نہیں ہے بلکہ اجمی ہے، لیکن عربی ایسی پڑھی ہے، عربی پر اتنی گرفت ہے اور عربی پر اتنا عبور ہے کہ اس کی مثال نہیں ملتی. عربی کے الفاظ اور اتنا ترنم اور اتنی ترتیب اور اتنی روانگی چیلنج ہے. آپ نے کسی مولوی سے کبھی ایسا خطبہ نہیں سنا ہوگا، اور نہ ہی پاکستان کے اندر ایسا خطبہ کسی نے آج تک پڑھا ہے، اور آئندہ بھی ایسا خطبہ کوئی نہیں پڑھ سکتا. آج ہم وہ خطبہ سننے جا رہے ہیں حضرت علامہ احمد سعید خان ملتانی رحمۃ اللہ تعالی علیہ کی زبانی. سب سے پہلے وہ خطبہ سنتے ہیں. ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له من يشرك به أو يتوكل على ذات غير الله أو يتوسل بغيره من قبر وجدر ونذر وشذر ومذر وبر وبهر وعذر ونظم ذا عدل ذا نظم ذا جزم ذا جسم ذا روح ذا كذو ذا وجوه ذا بدو ذا بطون ذا بطش وبطن سواء كان نبيا وليا هبيا تقيا نزيا وزيا عليا نبيا جزيا شفيا وريا رفيا عظيما نظيما درا يتيما بهرا معينا بصغر مبين بطهر جزيم بنظم عظيم بفقر مزين بحزب جزيم بشذب نزيم بشرب نزيم ببهر ليم ببهر مهين بجسم نزيم بجسم كريم بلسان عظيم بنظم جزيم بكتف وجتف لسان عنوان إعلان وأزمان وأعدان سواء كان إماما وإنعاما وإعلانا وإتعانا وإتبانا وعنوانا وأزمانا إيمانا وكفرانا وسعيانا وغسيانا إنسانا أو حيوانا بالجزم بالنزب والوسب ينجذب العزب فالجزم في البر والبحر والجزم النصر ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أو يتودد بغيره أو يتحبب بغيره أو يتوسل إليه بذات من ذوات غير الله سواء كان نبيا سواء كان ذا نبي ذا عزي ذا رفيع ذا أبي ذا علي ذا دقيق ذا صديق ذا نفيق سواء كان قريبا أو بعيدا عزيزا أو مريدا أوطانا أو شيطانا أزما أو نزمانا أو بسبل وعزم هزاكة وفتانة ومتانة وديانة وأمانة وبهجة وبلجة وبعدة وبمدة وبأمة وبقسمة وقسامة ونزامة وإمامة وصباحة وملاحة وبحسن وبغسن وبعزم وبمتن وبعدل وبنسل وبجزل ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مؤيدنا وقيدنا سید ساداتنا عباداتنا اطاعاتنا ریاضاتنا تلاواتنا مکاناتنا رونق جدراننا وجناننا ولساننا وانساننا وعنواننا وعنواننا وجناننا وعذارنا ونظامنا ومزامنا رونق اعتبارنا رونق ذاب الجدنا حجته الطاهرة القاهرة الباهرة الجامرة الناظمة ستوته القاهرة الجازرة الناظمة الغالبة
حجته القاهرة على المشركين والمبتغين والمنافقين والبدعيين والرفضيين والشلبيين والشلوبيين والأزبيين والإباهيين من الكفرة الفجرة من البدقة العظمة من الزلمة الزنا من الجزمة النزمة ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا فريق له ولا مزابر له ولا زبر له ولا زبر له ولا عذر له ولا نظر بزر بزر عذر جيب كيت زيت له ولا جذب ولا إمارة له ولا نظامة له ولا جسمة له ولا نسبة له ولا حجة له ولا أزي له ولا قسم له ولا قسامة له ولا مقاسم له ولا معاذ له ولا معاذر له ولا معاوي له ولا مقابل له بصدر جزيم بفقر نزيم بقدرة جلية نزية وزية ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا من هو متفوق في لساننا وبياننا من هو محبوب في آياننا وقرآننا من هو منظوم في بياننا وأطواننا من هو محمد ومحمود ومرضو ومرزو ومرزو ومجزو وممنون ومحمود ومحبوب حامد بمحمد حميد بمحمد أحمد بمحمد عابد ومحمد عابد بمحمد محمد بالعبادة محمد الإطاعة محمد بالرفاقة محمد بالإمامة محمد بالوداية محمد بالبقايا محمد بالحجة محمد بالسنة محمد بالخزمة محمد العزمة محمد بالغتمة محمد بالحسابة محمد بالكتابة محمد بالفقارة محمد بالسيادة محمد بالبشارة محمد بالنسل محمد واجمل ثم نشهد أن سيدنا وسيدنا سيدنا وأسعدنا سيدنا ومسعودنا سيدنا سيد سادائنا علمائنا شرفائنا عظمائنا خلتنا أخلتنا أئمتنا إماما أعظم محمدا عبده ورسوله. تو دوستو خطبہ آپ نے سنا ہے، بہت معزوز ہوئے ہوں گے۔ حضرت علامہ صاحب نے اتنے الفاظ کے ایک ایک سانس میں 20 30 الفاظ علامہ صاحب خطبے میں پڑھ رہے تھے۔ ایسے لگ رہا ہے کہ جیسے اللہ تعالیٰ نے کوئی دماغ کے اندر مشینری فٹ کی ہے جو کہ الفاظ بنا رہی ہے اور علامہ صاحب اپنی زبان سے ادا کرتے جا رہے ہیں۔ نہ ہی دماغ اتنا تیز کام کر سکتا ہے، نہ ہی زبان اتنی تیز چل سکتی ہے۔ یہ اگر خصوصی اللہ کا کرم اور اللہ کا فضل ہو اور اللہ کی خشیت ہو اور اللہ سے محبت ہو اور نبی کریم صلی اللہ علیہ وسلم سے محبت ہو تو پھر ہی اللہ تعالیٰ ایسا شرف اور ایسی سعادت نصیب فرما دیتا ہے کہ ایک انسان جب کسی انسان کو ایسا پڑھتے دیکھتا ہے تو عقل ہی حیران رہ جاتی ہے، عقل تسلیم ہی نہیں کرتی، لیکن حقیقت ہے، ماننا پڑتا ہے۔ اللہ تعالیٰ اس ولی کامل کی کامل مغفرت فرما کر جنت الفردوس میں اعلیٰ مقام نصیب فرمائے۔ آئندہ بھی ایسی ہی خوبصورت ویڈیوز لے کر آپ کے سامنے حاضر ہوتا رہوں گا۔ آپ سے التماس ہے چینل کو سبسکرائب کریں، فیس بک پیج کو فالو کریں، ویڈیو کو لائک کریں، کمنٹ کریں اور لوگوں میں زیادہ سے زیادہ شیئر کریں۔ ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ۔